एक बार दुरूद पाक पढ़ के कमेंट्स में अल्लाह लिखते हैं। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहु। लैलतुल बरात की हसीन घड़ियां अपने इख्तितामी लम्हात में दाखिल हो गई हैं और थोड़ी देर के बाद हम इस शबे नूर को रुख्सत करने वाले होंगे। वक्त अपने दामन में इतनी गुंजाइश नहीं रखता कि किसी उन्वान से तफसील के साथ गुफ्तगू की जा सके। बस वो क्या किसी ने कहा कि वुसत दिल तो बहुत है, वुसत सहरा कम है, इसलिए मुझको तड़पने की तमन्ना कम है। तो मेरी कोशिश ये होगी कि फकत एक आंसू में कह दूं गमे दिल, तूफान नू लाने से चश्म फायदा, दो अश्क भी बहुत हैं गर असर करें। किताब हिकमत सहीफा नूर कुरान मजीद से जो कलिमात मैंने आपके सामने तिलावत किए हैं, उनमें मालिक की दहलीज से भागे हुए इंसान को वापस बुलाया जा रहा है और इतना दिल आवेज और खूबसूरत अंदाज है कि सारी दुनिया के शहद निचोड़ दें तो इतनी मिठास पैदा न हो जितनी इन कलिमात में मिठास रखी गई है। या अय्युहल इंसानु मा गर्रका बिरब्बिकल करीम, ओ भागे हुए इंसान, ओ गाफिल इंसान, पलट के आ जा, तेरा रब बड़ा ही करीम है। मुझे बताइए भागने वालों को भी यूं आवाज दी जाती है? कभी आपने मुजरम का ताकुब करते हुए पुलिस को देखा होगा, सख्त गिर उस्ताद को शागिर्द के पीछे चलते हुए भागते हुए देखा होगा? कभी ये अंदाजे मोहब्बत भी आपने देखा है कि जो बगावत करके जा रहा है, मालिक की दहलीज छोड़ के जा रहा है, उसको मालिक की रहमतें आवाज दे रही हैं, ओ भागने वाले आजा पलट के, मैं तेरा रब हूं, देख मेरा तेरा रिश्ता कितना गूढ़ा है, अल्लाह हू अकबर, कितना गहरा रब्त है मेरा। या अय्युहल इंसान, ओ भागने वाले इंसान, वो कभी आपने देखा हो कि कोई नालायक बेटा घर छोड़ जाए, वो तो शायद किसी होटल में बर्तन मांज के अपने पेट की आग बुझा रहा होता है लेकिन मां के हलक से नीचे लुकमा नहीं उतरता, बाप बेचैन होता है। अखबारात में टेलीविजन पे इश्तिहार चलते हैं कि इस नाम का बेटा इस तरह का लिबास, वजह कता ये, कहने सुनने का अंदाज ये है, उठने बैठने का स्टाइल ये, इतने दिनों से घर से गुम है, अगर किसी को मिले तो इस नंबर पे इत्तला कर दें, इतना इनाम देंगे। और नीचे लिखा होता है नोट, अगर वो खुद पढ़ रहा हो तो वो वापस आ जाए, उसे कुछ नहीं कहा जाएगा। जब मैं कभी भी इस कबील का इश्तिहार देखता हूं तो मेरी नजर पलट के इस आयत पे आती है, मालिक भी कह रहा है ओ भागे हुए इंसान आजा पलट के, तेरा रब करीम है कुछ नहीं कहेगा, वो तेरे सारे गुनाह माफ कर देगा। गुनाहगार की आंख का पानी अल्लाह के गुस्से की आग को ठंडा कर देता है। अत्ताइबु मिनज़्ज़म्बे कमल्ला ज़म्ब लहू, गुनाह से तौबा करने वाला ऐसा होता है जिसका उसने गुनाह किया हुआ ही नहीं। अल्लाह अकबर। बल्कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया एक मिसाल के साथ कि कोई शख्स सहरा का सफर कर रहा हो तो रास्ते में वो सस्ताने के लिए किसी दरख्त के नीचे सो जाए, उसका सामान, उसके सफर का सारा तोशा उसकी सवारी पे था, अचानक आंख खुली तो देखा कि सामान नहीं है, सवारी भी नहीं है, वो दाएं बाएं भागा लेकिन उसने देखा कि सवारी के आसार दिखाई नहीं देते और सहराओं में सवारी का और सामाने खुर्दोनोश का खत्म हो जाना सीधी सीधी मौत होती है। तो वो मौत के इंतजार में दरख्त के नीचे दोबारा आके लेट जाता है, उसकी आंख लग जाती है, फिर अचानक आंख खुलती है तो देखता है कि वो सवारी मां साजो सामान के पास खड़ी है। तो सवारी क्या मिली उसको? जिंदगी मिल गई। तो शिद्दत फरहत से खुशियों के हुजूम में इतना दरक गया कि वो कहने लगा अल्लाहुम्मा अंता अब्दी व आना रब्बो का, ए अल्लाह तू मेरा बंदा और मैं तेरा रब। कहना उसने ये था कि
تو میرا رب اور میں تیرا بندہ لیکن خوشیاں اتنی تھی جب بھی تیری قربت کے امکان نظر آئے ہم اتنے خوش ہوئے کہ پریشان نظر آئے وہ کیا کسی نے کہا نا کسی کے آنے سے ایسے ہوش اڑے ساقی کے کہ شراب سیخ پہ ڈالی اور بوتل میں کباب تو کہا کہ اللہم انت عبدی وانا ربو کا تو میرا بندہ اور میں تیرا رب تو خوشیوں کے ہجوم میں جو کہنا تھا وہ نہیں کہہ پا رہا درک گیا تو فرمایا کہ بتاؤ اسے کتنی خوشی ہوئی جب اس کو اونٹ مل گیا اور زندگی مل گئی تو صحابہ نے کہا حضور بہت خوشی ہوئی فرمایا جب کوئی شخص توبہ کرتا ہے تو اللہ اس سے بھی زیادہ خوش ہوتا ہے وہ اس سے بھی زیادہ راضی ہوتا ہے کہ میرا بندہ پلٹ کے میرے حضور آ گیا اور پھر اگر وہ توبہ کرنے والا جوان ہو تو پھر تو اللہ بہت خوش ہوتا ہے بلکہ رسول کریم نے ارشاد فرمایا انا حبیب اللہ میں اللہ کا حبیب ہوں اور پھر فرمایا الشاب الطائب حبیب اللہ وہ جوان جو جوانی میں توبہ کرے وہ بھی اللہ کا حبیب ہے کتنا بڑا احساس ہے تو کہا وہ بھاگنے والے آجا پلٹ کے اس کی رحمتیں آوازیں دے رہی ہیں ویسے اس کی رحمتیں تو ہر دم ہر لحظہ بندے کو پکار رہی ہوتی ہیں لیکن یہ رتیں اور یہ موسم جس طرح کا موسم آج آپ کو اور مجھے میسر ہے یہ اس کی رحمتوں کی عمومیت کا اور اس کی رحمتوں کی فراوانی کا موسم ہوتا ہے اور حدیث میں آتا ہے کہ قبیلہ بنو کلب کی بکریوں کے بالوں کے برابر گناہگاروں کو جہنم کی آگ سے آزاد کر دیا جاتا ہے وہ بد نصیب شخص ہے جو ایسی بابرکت راتوں کے دامن میں بھی حصہ وصول نہیں کر پاتا اور ظلمتوں کا ساتھی رہتا ہے تو رب کی رحمتیں بندے کو پکار رہی ہیں او جانے والے آجا پلٹ کے تیرا رب بڑا ہی کریم ہے اچھا یہی کافی تھا لیکن آگے فرمایا اللہ زی خالقہ کا اس نے تجھے پیدا کیا ہے تیرا رشتہ کہ تیرا رب لگتا ہے تیرا رشتہ کہ وہ کریم ہے لیکن تیسری بات یہ فرمائی کہ وہ تیرا خالق ہے کتنا گوڑا ربط ہے کتنا گوڑا رشتہ ہے کہ وہ تیرا خالق ہے ماں بیٹے کے ساتھ جو پیار کرتی ہے دنیا کے کسی ترازو پہ تولا نہیں جا سکتا ساری دنیا کی محبتیں ایک طرف اور ماں کا پیار ایک طرف ایک شاعر نے ماں کے پیار کو اپنے لہجے میں بڑے خوبصورت پیرائے میں بیان کیا کہ مدت ہوئی میری ماں نہیں سوئی تابش میں نے ایک بار کہا تھا مجھے ڈر لگتا ہے ایک دن میرے منہ سے نکلا تھا امی مجھے رات کو ڈر لگتا ہے میں بوڑھا بھی ہو گیا ہوں میری ماں اسی وسواس میں رہتی ہے کہ میرے بیٹے کو کہیں ڈر نہ لگ رہا تو بیٹے کے لیے یہ امٹتی ہوئی محبتیں یہ پیار کے جذبات بلکہ میں کہتا ہوں کہ آج بازار جائیں تو کوئی شے خالص نہیں ملتی ماں کا پیار آج بھی کھرا ہے ماں کا پیار آج بھی سچا ہے سمندر کی پاتال تک تو شاید کوئی پہنچ گیا ہو لیکن ماں کے پیار کا کنارہ آج تک کسی کو نہیں ملا ماں جب بولتی ہے تو اس کے لہجے میں جبریل بولتا ہے ماں جب مسکراتی ہے تو لگتا ہے جنت کی کلیاں کھل اٹھی ہیں اللہ نے اس کے لہجے میں وہ گداز وہ نرمی وہ محبت رکھی ہے اولاد کا پیٹ پالنے کے لیے اس کو کسی کے گھر کے برتن بھی مانجنے پڑے تو ماں اس سے بھی گریز نہیں کرتی شہر میں آ کر پڑھنے والوں بھول گئے ہو کس کی ماں نے کتنا زیور بیچا ہے مائیں کن کن مراحل سے گزرتی ہیں اچھا میں پوچھتا ہوں ماں کو بیٹے سے اتنا پیار کیوں ہے تو اس کا ایک ہی جواب ہے کہ اس نے بیٹے کو جنم دیا ہے میں اس پہ اپنی گفتگو کو ختم بھی کر دوں تو آپ ناراض نہیں ہوں گے یہ اتنی خوبصورت بات ہے کہ ماں کو اتنا پیار اس لیے کہ ماں نے بیٹے کو جنم دیا ہے تو جس نے جنم دیا ہے اس کو اتنا پیار ہے تو جس نے خلق کیا ہے اس کو کتنا پیار ہوگا سبحان اللہ سبحان اللہ اللہ زی خالق کا اس نے پیدا کیا ہے تجھے دیکھ کتنا بوڑھا رشتہ ہے تو ماں کی گود چھوڑ کے بچہ بھاگ جائے تو ماں کہتے ہیں پتر اتنی ٹھنڈی چھاؤں تجھے کہیں نہیں ملے گی آ جا واپس پلٹ کے تو جب خالق کی دہلیز چھوڑ کے بندہ بھاگا تو اس کی رحمتیں پکارتی ہیں یا ایھا الانسان ما غرک بربک الکریم او بھاگنے والے آ جا پلٹ کے تیرا رب بڑا ہی کریم ہے اللہ وہ تیرے سارے گناہ معاف کر دے گا ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کسے رہ روے منزل ہی نہیں کار ما آخر شدو آخر زے ما کار نشد مشت خاک ما غبارے کوچائے یار نشد جی چاندہ اس رات نو میں محشر دی فجر تک روک لواں جے وس چلے میرا تے سونے نو حشر تک روک لواں نہ نظر کرم دی چات مکے نہ اے بات مکے نہ اے رات مکے مگر دل کے ارمان پورے ہوئے تھے ابھی یہ غضب ہو گیا کہ سحر ہو گیا
اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جناب پیرزادہ محمد رضا ثاقب صاحب